کہ بک فیئر آرگنائز کتا، باز شریں وڑیا، اشانی اسٹاف ماشاءاللہ باز شر بیتا، اشاں شریں طریقے وتی جو آرگنائزیشن بیتا، باز شر بیتا بک فیئر۔ ایشی ءَ چہ اے اسٹوڈنٹانی واسطہ سک باز فائدہ مند انت کہ آ ڈفرنٹ رائٹرانی کتاباں گنداں، پدا آہاں زیراں، پدا آہانی وانگ ءِ کوشش کناں، ایشی ءَ چہ آیانی تہا وانگ ءِ دیما روگ ءِ زمین حب پیدا بیت۔ ما جیونی ایجوکیشن سوسائٹی ءِ دل ءِ جہلانکی ءَ منت وار آں کہ آئی ءَ اے رنگیں بک اسٹال ءَ مئے گورنمنٹ گرلز انٹر کالج جیونی ءَ ارینج کو۔ او اے باز شریں جوانیں گامگیجے، جوانیں چیزے کہ کتاب ءِ ہستیں بک اسٹال ءِ وجہ ءَ چہ گونڈوانی موٹیویشن بڑی، اے چیزا آ وانگ ءِ نیما زیادہ توجہ دینت۔ انچیں کتاب استاں بلکیں آیانی توکا نالج استاں، انگت کہ ادا نیاتکگاں، مئے کرا بک اسٹال اے رنگیں جیونی ءَ نہ لگتا، اے اولی لگتگاں، گڑا استیں گونڈوانی دیما کپاں، آ علم استیں گونڈواں چہ پہلاں کنت ءُ دیمروی بیت۔ و ایشی چہ باوجود اش کہ اے وڑیں چیز لازم ایں کہ بایدیں بہ بی بک اسٹال۔ دگہ ملک ءَ وا استیں، ہرچ وہد اے چیز بیاں، سالان سرا بینت و کتابانی روچ بھی بنت، اودا استیں اسٹال وغیرہ لگاں۔ مئے کرا اے اول رندے اے وڑیں چیزے بیتا، باز جوانیں چیزے بیتا۔ و ما اے ہم امید داریں جیونی ایجوکیشن سوسائٹی سنگتاں چہ کہ دیما اے رنگیں شتریں چیز، شتر تا شتریں چیز کناں۔ اے ما ایشی ءَ باز ایشی ءَ ساڑائیں کہ اے قابل تعریف ایں، اے وڑیں مراگش ہمیشہ بیگ لوٹاں، اے پیمیں بک فیئر باید ایں کہ ہر سال آرگنائز بہ باں، اور ایشی ءَ چہ اے بھی کہ ہر سال کہ ما ایونٹ ءَ کنیں، ایشی ءَ چہ اے بھی کہ سال پہ سال پدا آیانی توکا گہتری آیان بھی اور زیادہ پرفیکشن ءِ نیمگ ءَ روان۔ ایش انت کہ کتاب مراگاہ ما اے واسطہ ٹہینتا کہ ما اودا ریگولر کائیں، مئے سوسائٹی ءِ بچک کاینت، ایجوکیشن سوسائٹی ءِ، ہر ٹائم کائیں لائبریری ءَ وزٹ کننت۔ بلے ما چارتا کہ مئے ہمے کسان پاد کہ استاں، اسٹوڈنٹ کہ استاں، آ ادا مئے لائبریری ءَ آ وڑا کہ آئیگی ایں، سر بیگی ایں، سر نیاں۔ گڑا ما نشتگیں، مطلب کہ یکے روچ ڈیسیژن نہ، ما باز روچ نشتگیں اے چیز ءِ بارہ ءَ کتگ کہ ما پروگرام بکنیں، چی بکنیں، اے چیز ءِ حوالہ ءَ۔ گڑا ما چارتگ کہ کتاب ءِ، بایدیں ما اے وڑیں یک کتاب مراگاہے بٹہینیں کہ ہما اسکول ٹو اسکول یا کہ کالج تک مئے ہما کہ ایجوکیشن ڈپارٹمنٹ است، ما آیاں تک ایشی سر بکنیں۔ اور ایشی ءَ چہ گونڈوانی ذہن ءَ اے چیز پیداک بہ بی کہ واقعی کتاب ءِ اہمیت چی ایں۔ وہدے مراگاہ ما کتگا گڑا انچو ما توقع نہ داشتگا کہ انچو کتاب مئے کرا چیں زیرگ بیتیں۔ اور زیرگا چیں پد ما اے زانت کنیں واقعی کہ کتاب ءَ یکے آئیگیں زیرگیں و زر خرچ کنیں و لازم آ کتاب ءَ وانی ہم۔ اے پیش مئے ہمے جے ایس اے سوسائٹی ءِ سنگت بیتن کہ اشاں اے مراگاہ ٹہینتا۔ و دومی اخلاقی سپورٹ سوسائٹی بیتگاں کہ مارا اے چیز ءِ واسطہ اشاں ما مطلب کہ موٹیویٹ کتا کہ شما اے چیز ءَ بایدیں بکنیں۔ و آئی ءَ چہ پد اگاں ما بچاریں چو کہ ما پبلشر کہ استاں، علم و ادب مہردار پبلشر استیں، اشاں ہم مارا سپورٹ کتا اور فکشن ہاؤس کراچی ہم مارا کتاب داتا اور آئی مارا سپورٹ کتا۔ قندیل کتاب جاہ مکران ءِ ہم منت واریں کہ مارا آئی ءَ اے کتاب ءِ دئیگا مطلب مارا باز سپورٹ کتا۔ اور آئی ءَ چہ پد ما منت واریں ہما ٹیچرانی کہ مارا آیاں باز سپورٹ داتا۔ اے حوالہ ءَ عبدالصمد صاحب ایں گورنمنٹ ہائی اسکول ءِ اور میڈم صوفیہ گرلز کالج جیونی ءِ پرنسپل ایں کہ آئی ءَ مارا باز سپورٹ کتا اور میڈم عارفہ ءَ کہ مارا آئی ءَ اے چیز ءِ واسطہ شاں انوائٹ کتا کہ شما بیائے لازم اے چیز ءَ بکنے۔ اور محمد اشرف صاحب گنز اسکول ءَ چیں کہ ما ہیڈ ماسٹر ایں، آئی ءَ ما منت واریں کہ اشاں مارا باز اے چیز ءِ واسطہ موٹیویٹ کتا اور سپورٹ ہم کتا کہ اے چیز ءَ بعد شما بکنے۔